بله شف باش کردستان و پیشمرگه مخواست ایرم خلکه که تایبت شکن لسر پیشمرگه روش ده تسبیکه ده بناوی خواه از وک نوروز بیجو و بناوی میوانی خواه ایگوی آنا حاضر ببن و بناوی روشن تیوی اموی ایریشا لسر هولیر پایتختا هریما کردستان شرمزار دکن و ام سرساویه جبریندارا رو دخوازن خلک امی ایرو تایبت دیروک خود دوبارت که و دیروک بناوی کرد و کردستانی تینی بساندن ام جی وک کردین روش آوای کردستانی مخوست وک ایرو ام خدمت آوی هزا کردستانی بکن بناوی پیشمرگی روش میوانی من سیاست مدارن لسر اصلا روش آوای کردستانی و میوانه کی من جباشوره کردستانی هیه میوانی من دکتر عبدالحکیم بشاره ماموستا ابراهیم برویه ماموستا محمود برویه و ماموستا عبدالعزیز محسن برزانیه ده دسپیکه ده از پرچه ویدیو که کرد جوار دینم سر پشتر از میوانی خواه پیشوازی بکم و امی دست به مجاره خواه بکم بله برادری من حاضر کرنه پرچه ویدیو من بله ماموستا ابراهیم تبخیر هاتی سرچاوه بخیر و سلامت بله از میوانی خوی دنجی درباز کن بله حتی میوانی من هدیته خود دوباره ریز و سلاف جبو هر کسی لما تماشت که بناوی روشن تیوی از خیر هاتنا و گش هادکم خلق اما ایرو تایبت راستی خلق اما جی لسر پیشمرگی روژه هدی از میوانی خود درباز دکم حتی او جیتین امی دست به مجاره خو بکم جارجارا پروبلیم تکنیکی چه دبن حتی میوان درباز دبن برادری میدن بخیر هاتی ماموستا يا سپاس هاوین ایواریا بخیر ایوارات تجی بخیر ماموستا اگر زحمت نبت التليفون خو بعن بکر و قالك باش ماموستا عبدالعزیز جاز تلفن خو پهن بکن پاشی اهوسا باشه بله والله لازم دان مكا بابا جان بینه بون بینه ماموستا این دست بینه کردی نه؟ بله أنا زندي ده أنا بله چطور دانی پشت بیره بله بله دوباره ریز و سلاف از بنابی خواه نوروز بیجو و بنابی میوانی خواه و بنابی روشن تیوی او ایریشا لسر هولیر پایتخت هریما کردستان شرمزار دکم بیگمان بنابی پیشمرگی روش جی امو کردی روش آوای کردستانی اموی شکباران هان
شرمزار دکن و سادو سلامتی جهولیر پایتخت هرما کردستانی ارتخوازن رئیس السلام جبو کسین لما تماشت که وقت من دوباره کر از خیر هاتنا و گشاتم چه کسی لمن ایرو تماشت که لسر کانال روشن تیوی مخواست ام خدمت روج آبای کردستانی ایرو بکن به هزاوی کردستانی خلقا من تایبت ایرو به پیشمرگ روج از خیر هاتنا میوانی خود کن ماموستا ابراهیم برو اندام مكتب علاقات يا انجمان اجتماعيه كرد لسوريا هروها ماموستا عبد العزيز برزاني ريفابري قشتي يه تورا دلسوزي ريبازا برزاني وهروها ماموستا محمود برو سروكي خوجهيا نرويج يا انجمان اجتماعي كرد للنرويج ماموستا ونحمو بخير هاتم خير بس از دخوازم جوار بیجم بری دروجا 18 سال لسر شورشا روجاوای کردستانی درباس بو سر هلدانا 2004 یا ملتی کرد لروجاوای کردستانی بیرابون ادخوازم از و ام ریپورتاج که تماشا بکن و بین نرینا و دسروی شورشا روجاوای کردستانی ر بگرم کرم کن بله ماموستا محمود از شته دست پی بکن تو زانل جده 2004 سرهلدانک جباجار قامشلو چروس که دست پی کر و لروج آوای کردستانی گشی بلابو ادخوازم نرینا و یک بیک به هما شغله دقاقی به بوی سرهلدانی ببهیزم کرم بک ماموستا محمود اجبات دست پی بکن بله سلام و ریز بو مهمانی تای قدرگران ماموستا ابراهیم و هروها ماموستا کاک عزیز محسن بارزانی و اینا حاضر جبریده جبو قربانین سرهلدانا کردستانا روج آوا یا کوبراستی اری چروسکا ویل قامشلو دست پیکر لی سرهلدانا سرتانسری کردستانا روج آوا بو جبو وا جانگوریا و بیروری آوانا ام بدنا خواه دچمینن و ام دبیجن امش دعوی لتفقرا سیاسی دکن گو نوجنی تیخی کار و خبات و تیکوشینا خوده گو حول بده جنوبه نوجن بکی سرهلدانک وها گلیریش بو پیکانینا مافی روای جارنوسیه گلی کرد. بله گلک سپاس ماموستا ابراهیم اگر ام گوتنا تجی ببهیزن ده 18 سالی یا در باس بونا سرهلدانا یا روش آبای کردستانی یا 2004 ديار انترنت لبا ماموستا ابراهيم ضعيفه ماموستا دنجي من تيتا بله انا دنجي ازنارينا تا ببهيزم لسر هلدانا ما يد 2004 لروج ابای کردستانی دو 18 سال بسر درباس بون ماموستا كرمك ايوارا بخير ايوارا ميواني تجي بخير سرسرا و سرچاوا حمو تماشفان هيجا براستی سرهلدانا 2004 يعني دسپیککی يعني بهیز بو ji Kurdistana Sûriye re ji ber tiştê gihat kirin yani bingehek jêr hatibû danîn kar û xebatek bi sala ji alî tevgera siyasî Kurdî de hatibû kirin وعيك لجم ملتي ما تشيببو وبدهي صالة تشتق ريجيمي ظلم كربو ملتي كرد كاريبو بيشاروجي بخوينه وغرك او سرهلدانا هان ببوا دسبيكا شورشا سوري لي مخابن ملتي سوري جير نحازر بو جبر ولوجي هر وقت ملتي كرد بهتر آماده بو د شورشا سوری د
وقت دما 2011 دست پیکر ام دکارم بیجن هەگەر نە دەڤەرێ کوردی بوانە بەلکی خەڵکی سووری یێدن نکاری بوانە وێ شۆڕەشا خۆ بەردەوام بکن ji ber yanî hemû televîzyonê dinyayê jî neqil dikirin gi destpêk ji Qamişlo, Amûdê û Dêrikê û Kobanî û Efrînê dest pê dibe ji ber wilo jî em bêjin ew serhildana han yanî berî wê jî karek jêr hatibû kirin lêbû miqedîme ji karekî gelekî mestir û bilêvtir e. Zor spas. بله مامۆستا محسن ez dibêjim belkî biçe problem li bate heye rijgij ji bate têkekê delal ez bixêr hatina Dr. Abdulhekîm jî dikim mêvanê me mamosta doktor tu bixêr hatî. Doktor rengê te çend e? ببهر از پچکی آخری بظرفك طارق شو قال سباس Tu bixêr hatî doktor min nerîna mêvanê xwe li ser serhildana 2004 ya Rojavayê Kurdistanê من استند اتخوازم نارينا تجل سروي بيرا ديروكي بستينم كرمك قالك سباس جبو توجبوها حكي والي بجدارن حكي تماشوان زور سباس براسلي او يعني وكي ما مستبرهيم قلت ناي جهدار كر او سرهلدان يعني نتيجه كاركي بردوام بريوي يعني بريوي قالك كاراتن كرن تفقرا كردي كان باش كرن حتى جا أصلكي أو شورش حاضريا وسردايات جالي تفقرا كردي كان عليك الرجيمي هي ظلم زور إخوة لسر كردا فرد كرن يعني أو سياسات يقريج وك كشانا ناسنامة وك حزب زنارة عربي وك غاردنانا فا وك تغييرات ديموغرافية محاولة كير يعني الرجيم او السيستم الجمعي او البروجكت هبو كردستان سوريا بالاب يعني هبونا كردان سوريا نهله دلته كتب قرا كرديجي يعني اقراري مسيدون يعني تموتم شروفات بوج قبل تفقارش قبل كاس سياسه بداج قبل روشنبيرا انه رجيم باس التباي تنبونا كردا جبر الجامعه بريارك هي الجور اونريني وادي بحاجه الولايات العربيه جي دبيب عرب ودبيجن ولا تسوي ولا تك عربي جبر ويجبر علي كده يعني او الظلم والزورة رجيم باس وجال يد جالكات تفقرا كردي بروشنبيري كردا بسياسة مدنية كردا حدو تشت يعني بون صدمك جو سهلدانا 10,000 دست بك وبراستي جدين بينا بيجن وسهلداني جي خورتي تشالنك خورتي كرد قواد دست بك تفقرا كردي امنك شو كودت فكر نكج مكه نافذ اداره يكون نجمه قوت النوختي يناي لو استاذ بهم قلت استكزكم هو شغيت تفقرا وبوزيشن السوري هات جماعه قامش مرونش رخنت كرم رخنا واجد بالنافي انه كما مؤسسات فلاندري شو كما الفلاندري شو مجبر قلت يعني ام بهورت شوات نا شورش غري كردن نا خورتي كردن يعني بلكي اوجب خوار رجيم باكارات دجبو بيشن افانا كاركي خراب كن نا كردا وكاري خراب نكن هكذا صفاك شكيوي لأو شواطا تشيبوجي از بهورم مندوبي رجيم الدول المسيري بو ده صورتك كي نخوشك بدل الاوبوزيسيون السوري لخلق سوري مر ونجر خلق سوري شغل مر قرطبانا علي كاربانا جبر للشامي بخوا بحزار خور دركت وقت الشامي جو حزار كخزي سوري تبيبا دو سهلدانا كيجبو سوريا كشي الحلال بحزار خور دركت جو عرب تبيبانا دبو سهلدانا سوريا كشي اللي هو شاغي تم انا بو جبر وناجي يعني او سهلدان راوستيا ده حضر يازدان محاولة كرن يعني ازوك شخص بمر محاولة كرن اكيد بقلك حوالي مستاذ بهم وناج محاولة كرن مر محاولة كرن قد نوروزي ده ام سهلدان تشيكن نوروز الشامي خاصة كردرت كابن ام ويدري سهلدان تشيكن شورا شكي لي بري وينا يعني حج جمعي لدرعي دس بيكن وكما مستقوس تكزدك مجد درعي هجا كرد زوب بجدان نو بانا والدرعي سكني با جبر بيش درعا كرداد سبيكر بري حمص وبري حما وبري لا بري حدا بري حما محافظاتها حتى محافظات درعا بتفاي تبلي نبو وق باجار تبلي بو اللي حما محافظات حمد تبلي نبو يعني بقالك بكيش قندري باجار كده بو
وقتی گو کردا دست پیکر دست شورش کرد لحد داری از بجم يعني بلكي بيسم هي بشكل ما دست پیکرن و چغه ادي عرب جي ديتن يعني وك وضع كن هتيج حتى عرب تجيب يعني او سرهدانا ده حضر دوازدات كاربيجي بنجهك بو سرهدانا سوريا شورش سوريا ده حضر يصدر بله سپاس دکتور اوپوزيشن سوري جي يعني و بتشافكي جالكي بلد دار يعني دو كواليسيون ائتلافي بيان اقدر خصم في مناسبات وازي ازاري بجن فضا كردي سوري يعني بله دكتور اميلي بله قالك سپاس مامۆستا عەبدولعەزیز وەک هەرێما کوردستانی ئەف بوویەرە سەرهێلدانا دوازدەی ئاداریە 2004 و وەک خەلکی کوردستانی باشووری کوردستانی و چاوە ئەف بوویەر پێشوازی کرد و چاوە بهیست ون چاوە لێ دنەڕن وەک دیرۆکێک ji بۆ ملەتێکی کوردستانی کەرمکە ناوێ خودێ مەزن ئێڤاریەوە بخێر ڕێزی سڵاو بوو میوانێت هەوێت gelekî عەزیز و خۆشتوی و gelek spas بۆ ڕەوشن تیڤی و بۆ vê mêvandariyê helbete serheldan yan intîfaza ji pênavî zulm û zordariyekê tête kirin bûme wekû gelê Kurd wekû xelkî Kurdistanê rengê tiştekî nû nebîtin çunku nexwazimet heyva adarê da tête naskirin ku qedera Kurda ve heyvê de hatiye hembêzkirin êdî evrazî û nişêvî xweşî û nexweşiyet gelê Kurd nebesil Başûr nebesil Rojava nebesil Bakur nebesil Rojhelat belku her çar parçet Kurdistanê an ku Kurdistana mezin êdî serheldan dû serheldanê şoroş dîv şoroşêt divê heyvê da durist bûyne we serheldana Qamişlo yani Rojavayê Kurdistanê jî temamkera hemî wa serheldanê dîtirê bûye ew dijî zulm û zordariyê ku milletekî takê milletin 5 milyon kes ser erdekê xudan ala xudan sirûd xudan pêşmerge xudan bîrûbawer xudan kitûr bê dewlet êdî erdê wan ser Turka Farsa û Erebatiye parve kirin و keltûr û huner û mûsîke û rewşenbîriya wan tête dizîn ji ber hindê kelekela kurdîniyê welat parêziyê êdî dilê mirovî da pengît demekî da ew pengîn dê peqît û êdî dê serheldan çêbît serheldan pênavî azadiyê ji ber hindê بۆ hemî xelkê Kurdistanê her sêk parçe dîtirê tiştekî bila bêjin yênî nebû ya çaverêkirî bû eger wê rojê çê nebiba rojek dî di her çêbît viya ba serheldana Rojavayê Kurdistanê çê biba belê giring e em mifaş wê serheldanê wergirîn giring e pisyar bikeyin ew serheldan pênavî çi armanca wê serheldanê bû ev çiş me tête xwastin ku armanca wê serheldanê tehqîq bike ya hemiya giringtir êk rêziya gelê Kurd û xelkê Kurdistanê ye bondê êk pakêj ew bihaw qiyamê welat parêzî hemî pêk vet wê pakêçê de hebin hemî pêk vet pênavî wê pakêçê da xebatê bikin berxudanê bikin têkuşênê bikin da ku ew serheldan xudan armanc bibîte plan bibîte rêkxistin bibîte helsengandin dîvçûn hebît da ku bige netîceyekî gelekî baş xizmeta gelê Kurd û xelkî Kurdistanê da بله زۆر سپاس شخوا متخواست بوو وەک بیرانینێ ئەم ببیربیرن سەر ساویە ji malbatê şehîdar bixwazin ji bo bûyera دوازدەی ئادارê li Rojavayê Kurdistanê ez vedgerim mijara xwe taybet wek min dubare zêdirî carekê min got mijara min taybet îro bi çêkirina pêşmergê roj û min hemû jî dizanin mêvanên ezîz û kesê li me temaşe dike bi bûyera cenabê Senok bi biryara wîna ev hêza pîroz hat damezrandin di duwazdê meha siyadê 2012 ez dixwazim ji ba Dr. Hekîm dest pê bikim wek Rojavayê Kurdistanê wek siyasetmedarekî Kurd xwedî rol we çawa ev biryara cenabê Serok we dît pêwîstiyî ku we pê hebû we çawa ev biryara cenabê Serok dît bi vê hêza pîroz hat teşkîl Dr. Hekîm keremke دوی دەبێت وەختێ لەشکرە Rojava bûn li Sûriya hên şoreş aştiyane bû yên ew çekdarî lê çênebû lê mere li gor yani meşa şoreşê mere fêm dikir wê guhertinên çê bibin wê zehmetîn çê bin ber wê najî wek cenabê Serok weke serokatiyan ji van Piştîvanî Kurdî jî daxwaziyê na hêzekî Kurdî hebe
ji bo kare bi Kurdistanê Sûriya biparize bi tevahî û taybet ji deverê stratejî û bernamec mestir bû ji ededê ana hene bernamec mestir bû asas ev leşkerê ana hene weke bengehekê bê û ser hêdî bê avakirin gor lazimiya Kurdistana Sûriya li piştî ku hat avakirin û bi rastî jî yanî gelek hêvî mesele hatin kirin hînî hêvî mesele lê mixabin rejima Sûrî agadar bû rejima Sûrî cî di doza PKK anî û ya PKK û yek ji armacê PKK sê tişê sereke yek jê genehêlê Kurd derbasî şoreşê bin yanî wa bemrînî a di duwa jî gerê bigirin li derbasbûna leşkerê roj leşkerê roj ji ber pêwîst bû ku ana li xaka Kurdistanê ba pêwîst bû ana ku xaka Kurdistanê parasta pêwîst bû ana ku ana jiyana xelkê me li Kurdistana Sûriya jiyaneke rehet ba ne wek anaka ku zulm û zora anaka xelkê me li Kurdistan Sûriya dibînin bi dehtak ji arjîmê bêtir e muqarene naykirin yanî gelek zehmetiyê di wextê rejîmê de me do jî behs kir di wextê rejîmê de temam hinek tişê şûfînî hebûn lê penaberî tune bû bên berçavê xwe çend insan berî yekekê peyda li Kurdê me li Ewropa bû çend insan Kurdistana Başûr bû çend insan Kurdistana Bakur bû bi dehkesa bûn ana zdî milyon Kurd penaber bûyî ne ji ber rejîmê re giş ber yekekê pêdiye refiyan ji ber vî na ji ber wê yanî di wextê xwe de gepekê nehata û leşger derbas bana û istiqrarekî gelkî mezin li Kurdistana Sûriyê heba bi bata parastin wê jiyanek siyasî rehet demokratî ava ba wê jiyana xelkê bi hetî çûba mal û milkê xelkê nedihat dizîn Kurdistana Sûriya Kurdistana Sûriya karî 20 milyon insan xwedî bike bi genmê xwe ve bi cihê xwe ve bi nokê xwe bi miskê xwe bi betola xwe bi her tiştî xwe ve bi gaza xwe ve karî 20 milyon insan xwedî bike xwedîkirinek gelekî baş lê mixabin aneka Kurdê mane birçîne bênanin bêkaribanin bêgazin emin hepsatê nikarin nefesa huriyetê bistîn nikarin ji ber wê yanî em dibêjin leşkerê roj gerek esas ji bo Kurdistanê lê hetaneka zerf çênebû ku em derbas bin em jî weke berpirsiyar wek Cenab-ı Serok jî hat erdkirin ku leşger derbas bin lê ji derî xaka Kurdistanê kar bînin ji derî xaka Kurdistanê ji bo me dibe nave tişkî din nave de murteziq em vêna bi denkî bilind dibêjin êr ji derî xaka Kurdistanê şer bike navê murteziq ti navê lê nekirin û pêşmerge ne Cenab-ı Serok muwaffiq ku ne raya me jî em herin li Reqa û Dêrazê me jî şer bikin armanca me leşgerê roj armanca me parastina xaka Kurdistanê ye armanca me parastina xelkê Kurdistanê Belê belê gelek spas doktor mamoste Brahîm hêza leşkerên roj û wek serkirdeyên Encûmena Niştimanî Kurdî û çi xizmet ji bo vê hêza pîroz kiriye mamoste dengê te tune mamoste Brahîm قسوري عفو كلمة قرتو belê kerem kir bi destpêkê de yanî wextê pêşmerge roj ji tesîs bû yanî ême me hez dikir û ew pêşmerge li hundir ava bibe lê hejmarekî pir ji leşkerê tejnîda ecbarî bûn li cem rejîmê belkî Kurda berî her kesî dej tejnîda rejîmê berda û vegeriyan malê xwe lê ji bergê yanî rejîm li devera me hebû ew xelkê ji eskeriyê dejê berda bûn xeterekî mezin li ser heyata wan hebû ji ber wilo jî Encûmena Niştimanî Kurdî alîkar bû wan re ku wan derbasî Herêma Kurdistanê bike heta gem çareserîkê bibînin îjar ew bi xwe dest pê mere dixwast yanî ji hundir dest pê bike û hinek kar û gav hatin avêtin û hinek yanî lê berdewamî jêr diva û alîkarî jêr diva ji alîkî de ev hêz li Herêma Kurdistanê tesîs bû ême wek Encûmena Niştimanî Kurdî ji aliyê madî vê me nikarî bû alîkariyê pê yanî Herêma Kurdistanê tevekî baş
بلشکر روج ردیتیه اف هیزه هان ایرو هیزه که گلک تجرباوی گلک خبرتاوی گلک شهید جیدانی موک انجمن اجتماعی کردی د کنگره خوی سیاد 2015 يعني فرمي قلت يعني اف لشكر روج يعني امنو نارتياواني سياسي دكن تشتامت كاريبو بكن شخوا دا آلية لشكري دي اما امدزانن كسي بوزبور دنا في لشكري دهنه و او مسألة عسكري او دزانن بكن اللي مج آلية سياسي دي سالا 2015 16 17 قالك ديتن بأمريكا رو بهذا تحالف ركرن ودورده يعني قالك آخافتن دهات كرن از بهورم سر ده ديتن آرماكر يعني او ديتن دهاتن كرن چاوا يعني پیشمرگه روش وگرن جه قو دولاد کاری خواه بکن لیب راستی يعني بشتی رزگار کرنا کوبانی و بري يبهكي هاد دان من بجره و دورد زانم يعني هجمار 6-7 خورتي كردا تايبت كردا لمن بج يعني بون قرباني او هنجي نارينه ما جدابون يعني امريكا از بهورم پشتی يعني رزگار کرنا من بج دست داعشی به فرمیجی ما خواست شاندامه ام لواشنطن بون جاگوتن يعني ايه ما بزلالي ام دقوازن آنها هم بين تفلي رزگار کرنا رقابه بن ودوه وقتی دی جاهرك دي ما وك آنها دكتور حكيم قوت ما نخواست يعني ام لتف شركي ببن وام دزانن و دبيش هروجي دا او باجارانا خراب ببن او خلقيوان دبرا ببن تجمن جمره هنكي بشون دچو او دانستندن براستي امريكيا شخوره بتايبت يعني افخالكي قلكي گرنگ بو چما بپیاده و قصده تنیر هات گرن چما پیشمرگی روجری یانجی به کسکی دنی چکدار سوری نهات گرن جبر امریکا گوت ابدا اما شماج روخاندنا رژیم سوری تنه تنی امی بین ویده وری جبوگ امشاره تروری بکن ماجي قوت طبعا معارضه قبول نكر قوت ان امي شري تروري وشري ريجيمي بكن ما قوت تايبت ام دكارن جبر ام يعني بهجمار اخوا كيم نتواني ده هندري سوري ده ام دكارن شري تروري بكن ده دوري خوده لی درخستنا مجدر بی سینور ما هم زیدی امکانات مایی هم جی امکارن پشگیر بین جی خلق عرب رگ او دوری خواه رزگار بکن لی پروژه امریکا جدا بو و امریکا زانی بو و از کارم ویجی هنکی اضافه بکم يعني امريكا جروجا بيشيد زاني بو به پککر دانستندنه دکه لی اف تجربه ولو بامريكا رجلك جارا در باس بونه يعني وقت نمونجي العراق تزاني بو حشد شعبي كينه مثلا اللي وقت وان قريب كاربين تجي داعش شعب قجيد قرطو حطانا هاجي ولوجي هكاكد سوري دي بالنافي قصد دي امريكا الوانكر شعب قجيد قرط بله اميلي فقر ما مسبب فرهي ما مستا محمود توك سياسه مداركي كرد ادزانم تزودجي لأوروبا جي عندك تشاوا بريارا چيكرنا هزا پیشمرگه روج جي كسكي مرخاز جي كسكي پیشمرگه خودي ديروك وك جراب سروك برزاني ديت هزا جوار بي آواكرن روش كي جروجا ون كسن دوري ولاتي خوا ون وگرن ون هزا كي كردستاني لسر عردي ببينن و چاوا اف بريارا جناب سروك پیشوازي كرم كر ما مستدنگه تتنه وافبو كرم تشتي هري گرنگ اوا بينگاوا كود براكتيكي دا جناب سروك هات آويتن براستي بريارك ميجوية و ام چاوا القلم دخليا مهم اوا براستي ام دبينن او سينوري كردستاني كو دولتي داگيركر ايرو دوماندنا دا سلابداريا خول سرمدانينا
دژێر پەیمانێ ناودەوڵەتیش سایکسپیکۆ بگرە حتا ڕۆژی ئیرۆ پیلان و نەخشەیە ناودەوڵەتی جەنابێ سەرۆک بەرزانی ئەو سینۆری فیزیکی وەک بە کۆرمانجیت بێ هێلاند یعنی ئەرکێک نیشتیمانی پرۆژەیە کوردستانی ئانی هۆلێ ئەو پرۆژەیە کوردستانی براستی جهێ دڵخۆشیە هەر تاکە ئینسانێکی کووردا لە سەرتانسەری کوردستانێ ji bo wê jî dema ku ev hêze hate damezrandin li başûrê Kurdistanê milletê Kurd Kurdistan hemû jî dizane ew derfet û imkanê ku di nava destê tevgera siyasî Kurd li hundirê Kurdistana Rojava ew derfetê mezin di nava destê wa de nebûn ku ji heq derkevin hêzek wiha avakin bi gelek sedema gelek sebeb ji yek ciwanayî serekî ku êşa me ye gelek girana neyekbûna tevgera siyasî Kurdî wata timî jî di alî û sêalî û sêqolî di nava tevgera siyasî de di hemû buwara de di buwarê siyasî de di buwarê armancê stratejî milletê Kurd di buwarê mafê gelê Kurd de yanî ew neyeksanî ew nerêkxistin li ser va xalê serekî nebû lewma jî dibû sebebekî bingehî ku nedikariya di wê serdemê de hêzeke bi wî rengî ava bikîne belkî hin sedemên em bêjin lojîstî jî hebûn hin sedemên teknîkî hebûn mesela ku jimareke berbiçav ji va xelkên wek şana serekî a pêşmergên roj leşkerê roj piraniya wa gomegoj cêşê Sûrî qet bûn dijî rejîmê rawestan û qêriyan û dawa azadiyê kirin û dawa mafê xwe kirin dawa mafê milletê xwe kirin ez dibînim qişqijek mezin tê şû bizanim dengê min tê we xweşik ez narastî ez nizanim bêjbakî ja mêvanê min ez ne şaş bin belkî ji bama Musta Ebdelezîz tê xişxış ez vêrî me dizî ne bicarê mikrofona xwe bigirim piştî û karin belkî ji ber gijgij ba hin katê ji bakê ez nizanim rastî kerem te mamoste bele ji bo wê jî wek me goyanî ev wek projeyekî niştîmanî Kurdistanî di nava destê me de ku cenabê serok bi rastî bi hostayî ew proje dest pê kiriye pêwîst e ku ême wek tevgera siyasî bi rengê gelerî yan jî niştimanî Kurdistanî xwenêzîkî vî projeyî bikin û danûstandinê em bêjin alûgoriyê di nava me de wek çetrek siyasî goma xwe nîşan da jêre û nava wê hêza leşkerî xalên rêkxistinî me wana bi hev vegirê din em zanibin bi çi rengî em û vê hêzê bi hevdûre didin û distênin ji bo çi ji bo ku em wek tevgera siyasî li Kurdistana Rojava hebûna xwe siyasî wek xudan biryarek siyasî xudan biryarek rêkxistinî xudan programekî stratejî ji bo vî milletê Kurd em karibin di ser rêyeke nîşankirî zelal ve bimeşin ew gelekî giring e ji me re ji wê giringtir jî ew e ku îro roj em bêjin ev leşkerê roj wek pênasiya wê ku hêzek Kurdistanî ye ji bo azadiya gelê Kurd û Kurdistanê kar dike herkekî niştimanî ye bo wê ku canborî li xakê başûrê Kurdistanê dan û li her cihê Kurdistanê pêdivî çê bibe wek dibe ji bo azadiya gelê Kurd û Kurdistanê wê amade be ji me re giring ew ev proje çawa em bêjin di hindir wê vî projeyî çawa wek bersivekê bû ji serhildana 12 Adarê a Kurdistana Rojava re herwiha dirêjayiya têkoşîn û xebata tevgera siyasî Kurd û herwiha şoreşa Êlûn û Gulanê ku serkirdeyên wên wîresê wênî ku ev rêbaza pîroz ji dest hevdû girtin bû pêngavek bû wek dibe mastê meyandinê ji vê hêza hare em vî projeyî bi vî rengî danûstandinê li gel bikin û berdewam bikin berê me li ku ye em çi dixwazin bernamecê me siyasî di zelalî çi ye ji bo wêna tevgera siyasî pêwîst e di zelalî danûstandinê hem li gel milletê xwe bikêj boçi ji bo ku ew serhildana pîroz bû bû mastê meyandina avakirina hêzeke bi vî rengî û berdewamiya têkoşîn û xebatê divê em zanibin ku millet yan jî gel yan jî xort û keçê Kurda dane pêşiya me wek tevgera siyasî tiştek heye siyasetê divê em zelalî bêjin milletê xwe biaxivin dema ku gel da pêşiya me wata ev te kesekê ku rola me
وەک تەفگەرە سیاسی لاواز بوو لاوازیە وێژیت کوبەتێ کو نەتکاری لوی هەسپێ شۆرەشێ سوار بێ و بەردەوامیە بدیێدا ئاش بۆ وێنە پێویستە تەفگەر li vêna xwedî derkevê wek projeyek gelêrî nêzîkî milletê xwe bibe bi zelalî danûstandinê li gel millet bike têkilbendiyek mikum bi xênava hêzê refê xort û keçê Kurd e bi taybetî nifşê taze ku bi rastî jî ardûyê şoreşan e wek Nevir Barzanî gotî qutabî û genç ardûyê şoreşan e serê rimêne di her şoreş û serhildanê de pêdiviye tevgera me siyasî li Kurdistana Rojava li vê helwestê xwedî derkevê nemaze ku hemû dibêjin em Barzanî ne zvêna dikarin divî derbarî de bêjim ji bo cenabê Serok wek serkirdeyekî wek zilamê serdemê ku biryarek wêrek û bertirçiyarene da ji bo Kurdê xwe ji bo birayê xwe li viyalî sînorê em bêjin Kurdistana Rojava ku dijmin ew sînor dan بله gelek spas mamosta Abdulaziz tu wek pêşmergekî herêma Kurdistanê û dizanim ji nêzik vijî tu pêşmergê roj naz dike tu kar û xebata waşî dibîne wek pêşmergakî te çawa dî ev biryara cenabê Serok wextê pêşmergê roj hat avakirin wek pêşmergakî keremke درستکردنا لشکری روش بریار جناب سروکی البته یکیش و بریار مێژوویە هەمی گەلی کوردستانی بێت شانازیە پێ بکات و تجربه جناب سروکی و حکمرانی جناب سروکی و ژیە جناب سروکی و ئەو ئەڤرازی و نشێویە جناب سروکی ژیانە خۆدا دیتی هەم حضورە جناب بارزانی نەمردا هەم کاکیدریسە هەردەمساغدا هەم پشتی شورشا ئەیلول و گوڵانێت بەرەی کوردستانی دا حتا و سەرهەڵدانێ و حتا و جنابوی پێشنیار کردی و هەڵبژارتن بێنەکردن و دەولەتە قانونێ بێتە دروستکردن جنابی سەروکی زانیتن پشتی سەرهەڵدانێ وێت حکومڕانیەکە ڕەشید بێتکردن بۆ هەندێک تو حکومڕانیەکە ڕەشید بێتەکردن تو محتاجی چەند سەکتەرانی ji bilî sekterê siyasî ji bilî sekterê diplomasî ji bilî sekterê darayî tu mihtajî sekterê leşkerî bo hindê سنورê Kurdistanê bête parastin û hindûrê wê bêt parastin el pîlanê ne hez û dijmina ji ber hindê dûrbîniya cenabê Serokî bû hemî her çar parçeyê Kurdistanê nexasma bû Rojavayê Kurdistanê pêdivî zanî ku evê biryara hekîm bidet û leşkerê roj bêt damezrandin belê cudaya leşkerê roj gel leşkerê dîtirê xelkê her çar parçeyê Kurdistanê têda و خلال برخودان و تکوشینا لشکری روش خلکی هر چهار پارچه کردستان ناف لشکری روش دا شهید بوینه نهاجی خلکی هر چهار پارچه واتا تعقلو هزرا بارزانی نزمه دا اف سنوره دست کردن سایکیزبوی کوی دانای و سر ترکا فارس و عرب هاتینه پار وکرن مادم دستی ها ندانن دور نزیک ویت اف سنوره نمینن بوندی کی و سنوره ناهیلیتو و کردستان مازن پارزید ویت ما لشکره که منظم تدریب دایی مجی بتا آوا کرن بری تدریب و سلاح دیگران بتا پیشکش کرن شبرنده لشکر روش هات دامزراندن و لشکر روش ویابا هر رنگی که هبایا هر رنگی که هبایا دیتنامن نهال روش آوای کردستان بایا و اگر لشکر روش نهال روش آوای کردستان بایا چه جارا روش آوای کردستان وکی ویگاوی وکی نها یا آلوس ندبو چونکه زیاتر 30 ساله وقتی مشیر افلاقی پیرو پروگرام هر دو حزب بحث عراق و سوریه دانای و یک رژیم یک سیاست تا پیرو کردن همی قوت خونشیان ظلمل وکو پیویست الخلق روش آوای کردستانه بکن نبونا لشکر وکو لشکر روش و خرط هاشوتنا سیاست الویده وره و روش آوای کردستان بسانایی هاتا والا کرنش خلک روش آوا و برف اوروپا برف باشور و خلک مالویره بونه دارو دستت هندکی دیتر مخابنی و کوم نبت اسوی بحث کم برهنده ویت امسر عقل و دوربینا جناب سروک مسعود بارزانی کار بکن دوربینا جنابی وی بو دامزراندنا لشکر روش واتا بو پاراستنا کردستانه نه بس وی پارچه بلکل پارچه دی افریقا باشور صوبای روش آوا دوزبال باکور و حتی کوه سنور دستگیر نمینن و کردستان مازن هم همی پیک و ایکو دو هم بیز بکن مخابنی و دبیجم
سیاستکا گلکا خراب یا خلط تایبەتیشش ئالیێت کوردی و ئەوە کوردستانی و ڕۆژئاوای کوردستانی هاتە هاژوتن نەشیان تفاقا کوردی کوردستانی دروست بکەن نەشیان وەکو پێویست سەر وێ اتفاقا یا ئێک و یا دوو یا هەولێر و یا دووکێ کار بکەن نەشیان ئێو بکەنە پرۆگرامێکێ ڕێک و پێک بۆندە ڕۆژئاوا نەکەویتە vê rewşan û keya geleka alûz û geleka xirab destê mixabinî ve gele cara Kurd. Min carekî Mamosta İbrahim bir rûşava taxift ez gele cara axfinayekî dibêjim alayê Kurdistanê Enqere hatiye heldan hizûra binemala Barzanî wel Tehranî hatiye heldan Bexdayê hatiye heldan Dîmeşqê hatiye heldan alayê Kurdistanê nav Tirka Farisa û Ereba mesmûhe بس روش‌آوای کردستان ممنوعه. بله. یعنی اما اشکال بوچی لشکری روش هادا دامزراندن داب سرو دا عراقی بچی تاویری. بوچی لشکری روش هادا دامزراندن بریارا جناب سروکی دا آلای کردستان بیتا پاراستن. آلای کردستان وید بیتا پروگرام خواندن بوزاروکا رنگی سور بوچی خوینا شهیدایه. رنگی سپی بوچی آشتیه. رنگی کسک بوچی سروشت جوان کردستانیه. رنگی زر بوچی 21 آدار و هر شاندن سر زحاکیه و هر کردن آگیر آزادیه یعنی بوچی یعنی لشکر روسیاتی دامزراندن بو پاراستنا زمان کردی بو سرودا عراقی بو آخا پیروزا کردستان بو آلای کردستان نک وی گاوی آلای کردستان الویر ممنوعه وی شرمزاریه و عیبا گلکا مازن شبن هنده وی جدی سرویس سیاست جناب سروک بارزانی راوستین کردستان بری هر کسی که کردستان بری هر حزب که کردستان بری هر سیاست که آخه کردستان بری هر لانه که وید بو مهمیا کردستان مرق بید خبات و تکوشین و برخودان ما وید بو کردستان بید وید ام واسم رو نهیلین مادم کردستان بید لیوله که صور وید کردستان بید بندا بلا صراحه بید صراح بو جگرتنا بو پیشخصنا ديمقراطيتيه دام نشا تركا فارس وعرب بدين كو ملتك ديمقراط خوازين ام افريقيتين بس اگر بو خطا صور بما كردستان وزمان وكلتور واخو الله اف خطا صور هم ايك حزبين بن ايك الاي بن سياسه ايك السروكي و هاجوتنا لشکر روش بوند سنورت ما پاريزن وهمي با قيمت ما پاريزن بهم سرويس سياسه جدي کار کنش برنده هبونا لشکر روش و هبونا گل کردانه خاصم روش آوای کردستانه وید لانی سیاسی سر وی ریکوین وید باوری وید چنده بید وش بلی هنده کوی احتراف پیدا کن باوریاتا بیتن گل ایکو دب تاخفن دل خدا تاخفن همید زانن روش آوای کردستانه بس لشکر روش دیتا پاراستن. بله مامستا گلک سپاس شما انا پرچه ویدیو جمر هاتی دیاری هنج بو پیشمرگ روش هنج بو کسی لما تماشم تکن امی به هبر لی گهدار بکن و دی سوا گرن مشارع خواه برادر می کنتروله اگر زحمت نبه او پرچه ویدیو جمر هاتی دروژه کاوک ایروده پیروسترین هیز و سنبولا کردستانی لسر دست سروک و پیشمرگه و ریوری گلی کرد مسعود بارزانی هاته دامزراندن وش دامزراندنا خواه و تاوک نها مزنترین داستانین دیروکی ده پاراستنا خاک و گلی کرد و کردستانی ده تومار کرنه. روژا 12 آدار 2012 به بریار و سرپرشتیا سروک مسعود بارزانی هیزا پیشمرگین روشه و به پرانی خورد و کچین روشاوای کردستانی نه به تایبت جوانین جلشکریان چاریا رژیما سوریه دما شورشا سوریه ده و دستی وان ده کشتنا سوریان ده بخوین نبو و جدابونه جبو پاراستنا خاک و گل روش آوای کردستانی لحریما کردستانی هاته دامز راندن. پیشمرگین روش دامز راندنا خواه و تاوکه ایرو لسر دستی هزه ناف دولتی و هفپیمانی ناف دولتی لدجی داعشه و پسپورین جهانی هاتنه راهینان کرن. و بدست بکرنا ایریشا داعشا تیروریست لسر حریما کردستانی و اجداری دبروانی و پاراستنا سینور و گلی کرده کرنه. لبرین شرج شنگالی تابس خیلا و بندا و موصله کرنه. داستانی دیروکی بلهنگی قهرمانی خواه مل بمل پیشمرگین کردستانی را تومار کرنه. و بدهان شهید و بریندار بمردی دانه. بینجی ده ارک خود بردوامن. هزین پیشمرگین روز سر به انجمانان اجتماعی کردی لسوریه ویا. وجه دست بکا دامزراندنا خواه سروک مسعود بارزانی و انکسی هولا وگرا وان ددن لی بمخابنی و میلیسین پیده و چتین پککه
yên ku ji sala 2012 ve Rojavayê Kurdistanê birêkeftin ji rejîma Sûriyê wergirtine. Wekû desthilateka sepandiye li ser gelê Kurd e. Rênadin ev hêza pîroz vegere û bi erkê xwe rabe. û her dem êrişî pêşmergeyên rûj dike û bi buhaneya ku wê şerê bira kujgê durust bibe. Taniha rênedaya wan vegerin û ev e bêhtir ji salekiye malbatên wan jî li Rojavayê Kurdistanê armanc dikin. Lê pêşmergeyên rojê ji gotegot û tometên serkirdeyên PKK û PYD gelekî bilindtir e û her kes ê dizane ku bi tenê ev hêz li Rojavayê Kurdistanê destê wê bi kuştin û talankirin û revandin û bincavkirina xebatkar û çalakvan û revandin û leşkerkirina zarokên Kurdan de tune ye û ne jî pêkhateyên din yên Sûriyê û ew alî baş dizane vegera pêşmergeyê roj hemî pîvanan tê bigore û êdî nema tu kes dikare sitemkariyê lê gelê Kurd bike. Lewma taniha rênedana wan ku vegerin lê çavê pêşmergeyên roj li vegerê û parastina Rojavayê Kurdistanê û dayîk û bav û gelê xwe maye da ku bi hêviyên xwe rojê him bêz bikin. بله شخوا اف ریپورتاج لسر پشمرگی روش بون چاوانه هزاوا کنگی هاتن چیکرن آرمان جوا حمتش دوی ریپورتاج هان جریواز لیوز ما بهیست دستی واسق به دکتور حکیم وک جیگری اپوزیسیون سوری او عربی دناف اپوزیسیون دش خو گلکن دناف ده یعنی گلک کس دناف وی اپوزیسیون سوری دنه وک اپوزیسیون سوری چاوال وی هزا پیروز دنارن تو کسکی کرد دناف اپوزیسیونی ده بله لێن دەڕێن هێزەکە لە تەوی سووری ڕاستەکۆڵێن تەوی سووری و بنیشانی نوونەرێەوە ئۆپۆسیۆنێ دەبوو نەرێکی وا ئۆپۆسیۆنێ دەبوو بناوێ لەشگەرە ڕۆژ 3 ساڵە نەهات دەوام نەکرد حتا مەجبور حکومەتدان دەوام ناکرد یعنی ئێدی ژێ دەرکەت داناژ وەختی گۆ بخوازن لەشگەرە ڕۆژ کارن دەرباس بن بناوێ لەشگەرە ڕۆژ دەباسی ئۆپۆسیۆنێ بین ئۆپۆسیۆن بەڕێز و احترام وادارن ببێژن خەڵکن وڵات پارێزن خەڵکن کوردی سوورین خەڵکش بەر ڕێژیمە ڕبیانە خەڵکن کار دەکەن ji بۆ مافین بەدێ کورد بۆ پارێزنا وەداکی نەتەوی ji ber wê yanî dîsa tekez dikim nûnerêwa tiyafê xwe hebû dest dixwazim tiştekî dibêjim biraderê me berî me behsektiya mala Kurdî kir nizanim yanî em illa kirasê Kurdiye li PKK kin û ew diqetîn û davêjin çerîn û davêjin yani تصريحات جميل بايق ومراد دوران كالكان تصريحات ديك هذه بيجن ما في قومي يعني نتوي قومي وما في باشكتي وخ جدر باسوي ام دوز اما ديمقراطيتك جبربي وقت تشو ناس نما بارتي كشي ناس نما برنامج وقت برنامج ما في بيت كل نا باريزن نا هيزا كردين تم هيزا كان دوزا شكل خردك دوزا اما ديمقراطيتك لێ مخابن بە خوینا کووردا کارت سەر خوینا کووردا یعنی خوینا کووردا بە کارتی نێژ بوو بەرژەوەندی خۆی حەزبی گەلکی تایب گوتە نزانە چ خوازم ئەس دی سوێ دبێژم ئەس هێوی و ڕەجەمە گو ئۆستانە کارم فێمکردن بدە پەکێکە چ خوازم بەرنامجی چی چ خوازم هەتا نازانم بەس خۆرتی کووردا بکوشتن دەدێ ورجەمێ عەدەدێ کوشتیا وەکە سەیارە و چاوە عەدادێژەدا وەڵە کیلۆمتر گورێت بێ 18000 کوشتیە مەهەنە جبوما إما عكسي تماما جبوما أم بجخ أم دبي خد كل بارز نبكشتم بدن دو بخورتك كرد جبوما قالك يبغاي بله مش مرقات كرد أم ناخوازي شهيد بكره إلا دبر خاكا كستاني وقزنجك سياسي اللي بيشاي هذا نبي قزنج به وكدن وقت بي قزنج به براسلي يعني حيفا مال واخورتاتي تخوت أزبينا في رسالة بجنن يعني إجباري دي سستكاز كأوبوزيسيون السوري قال لك يبقى بوزيتيف للاشغال روجنا دبي شركة خوي في ولاد السوري اره دكتور يعني جور اشتفين دكم يعني بروبلم جبا پشمرگی روج درکت يعني نونري وا قبا قد ناف اوبوزيوني دبه وبشتا وجه كي بوك يعني كتله سياسي نونري وا العميد محمد رجب 3 صالة ما نرجي ودوام لك او كا جاز ناخذ متك بتفاصيل اللي وك برينسيپ از بيجم وك برينسيپ تفاصيل ناخذ تك برينسيپ ناري محمد رجب 3 صار ما مسجل نافي ممثل لجنة روش
دو ائتلاف الوطني بله السوري دي اللي بله نهات آخر أبدا كما تفاصيل أجبر وناشي وقت هيك نه مهد دو سه چهار يعني معناوي ناخوازن طبعا بله بگومان باش گلک سپاس ماموستا ابراهیم گلک جارا بێریزی در حقی هێزا پێشمەرگی ڕۆژ بوو تایبەت سەرکردەیەن پێدی وەختی مەبەسا مام دەبێ پێدی بەشێ پەکەکێ لە ڕۆژئاوای کوردستانی ما ئەو قەیس دلگەرمی نەدەدیژێ سەرکردەیەن ئەنجومانە نیشتیوانی کوردی ئێگەخواکردنێ سیوانە vê هێزا پیرۆز مەفروض بوو هەر کەسێ دەبن سیوانە ئەنجومانە نیشتیمانی کوردی لەسەر وا پێشمەرگی ڕۆژ بخەیدی یعنی تەسریحا دەرخێن بەیانە دەرخێن ئەو دلگەرمی یعنی ئەز نابێت چەندە ژوە بەلکی ددان لێ نەبوێ دلگەرمیا مەسەلەن یەک بێرەزیە دەر حەقی هێزن وا بکە دەدی وێ ژ بچووکێ وا حتا مەزنەی وا پشتگirتیا هێزا خۆ بکە چما ئەv دلگەرمی ئەم لەبا ئەنجومانە نیشتیمانی کوردی نابینن و لەبا سەرکردەیەوێ و تبخۆ زانت چ قەیسی بێرێزی نەجارک و نەددۆ و نەدەها دەر حەقی پێشمەرگی ڕۆژ دەکردن کەرم کە مامۆستا چ دبێژت سەر خالامان أنها قيمة پێشمەرگێ ڕۆژ يعني تشتكي قلكي بهاو بلنده يعني نا بقوتنا سركردايتكي أنا كسي بچوك دبن نمازن دبن يعني جهي وان وكاري وان وخباطا وان وقربانية قدانينه جي رزينه لبا حمو ملتي كرد ده مسألة إنه هجر هنك جارنا دنجن بخورتي پشگیریا لشکری روش نکرینه از باور دکم هنک تایبەتمەندی لە هۆندەرێ کوردستانە سووری هەیە یعنی ئیرۆ پێشمەرگێ ڕۆژ لە کوردستانە سووری بوانە ئەوێ دەنگێ تەفگەرا سیاسیژی و دەنگێ ملەتێ مەژی وێ گەلێکی ژوولۆ بلندتر باە ئەم دزانن ئانەها یعنی ڕەوشێک سووری هەیە دەڤەرێ گدبن دەستێ ڕێژیمێ دەنێ یا ايجود بن دستي فصائلي مسلح دني معارضي دي يانجي ايد بن دستي قسدي دني يعني حتى درجات قلكي بلند ومزن او خلكي ويدا فري دبن ترسكي دبن ارهابكي دي جوان هيزي عسكري مجبور دبن هنكي دنجي سياسي كيم دبي دنجي عسكري بلند دبي جبرولوجي از نابینم انجمن نیشتیمانی کردی کمانی کریه یانجی حقی پیشمرگا يعني هنكي بيريزي يان برگيري خرد بردنا كريه ادبيجم هنكي روش قريداي بروشا سياسي وامني دي وان دفراده ليه ام وك انجمن اجتماعي كردي دوباره بيجم يعني او پێشمەرگە زانن چتکن و زانن چ کاری دکن و زانن مسئله خوی لشکری لکوی دکی دکن ام وک انجمن ده حمد وريده حم حافلاده بر حم دولتا ام دبيجن اف خلقي سورينه و ام د پیشروجه د سوري د وجه مهبه و چاواگه به يعني صد ساليات شويد كرد هاتن تجاهل كرن هم د دستور سوري دي هم د دولت سوري دي هم د بتايبت جي يعني دما حكم بعث يعني كرد نكاريبون بكهجن استك بلند ضباط جيشي دي يعني د استخبارات دي يعني حتى دواري دبلوماسي دي جبرولوجي آنها هیوی گلکی مزن لسروی لشکریتی گریدان و امنا خوازن جارنا هنک دخوازن معنویات خلقی ما بشکینن انو والله افش مرگه لدربانه و لسرخاکا کردستانینه و نلهندره سورینه ام ظانن هنکی ام بوی مسئله تین ایشاندن لی داوی اف خلقانا زاروی وی ولاتینه ای وی پرچه کردستانینه و کاریوانی اساسی گه برگری دبر خاکا کردستان سوری بکن و ام بهورنجی اوی گوهرتن لسوری چه ببه و اف خلکانا جوان هبه و جبرگ آنها وگه دوی راپورا هات خواندنجی بری گلی که
دەستێ پێشمەرگێ ڕۆژ نەهاتی گەمارکردن بە خوینا سووریا یانژی بووی گونەهکار بە خوینا سووریا دەستێ پێشمەرگێ ڕۆژ پاقژێ تەنێ لە دژی تێرۆرێ شەرکردیە و ئەو ینی وەک چاوە ئەنجمەنە نیشتمانی کوردی دە ئالیە سیاسی دژ بۆ مافێ ملەتێ کورد کار دەکێ دە پێشە ڕۆژێ دێ هەبوونا پێشمەرگێ ڕۆژ دە هۆندرێ مؤسساتێ دەولەتا سووری و تایبەتمەندیا وێی کوردی وێ پاراستنێک بێ ji mafê milletê Kurd re. Belê gelek spas. Mamosta Mehmûd pirsa min ji bo te berî ana me li ser kanaleke Kurdistanî dît kesek siyasetmedar bû endamê partîk mezin bêguman li ser wê kanala Kurdistanî bi navê Hêza Pêşmergê Roj axivî û got ev Hêza Pêşmergê Roj wê vegerê di bin sîwana a ginav lê dibe qesedê di wê kar bike. Tu wek siyasetmedarekî Kurd gelo tedbîniş heqî wî siyasetmedarî bi navê vê hêza han biaxive û teblî yanî berdevkê wê hêza pîroz heye û serkirdeyê wê û dibatê wê hene. Ji mafê wî serkirdeyê bêgo bigên rêkeftinekê bêgo bigên tiştekî ew siyasetmedarî han biaxive bi vê gotna han û bi vê birîna han yanî çê dibe bi vê gotna han biaxive. Belê حتانی کو ام به چید به آن چینا به دوی هن وقت چی داوا وقت به هن خالن هن تشتن هبن ضوابط هبن لسر مرو کار بکی دست پیک اگاف کردی مگود میکانیزما دانوستاندنه میکانیزما گوهر آلو گوهراندنا بینگاوین سیاسی لشکری دیپلوماسی دناوا لشکر و هیزامی سیاسی ده بيوستا كوهن خالن زلال هبن هن ملتي ما تفكر مي سياسي ابيكو قيادات سياسي مثلا ام بناف دكن زانبن لسر كيجا خالي درباس بن كيجا رياوايا وكيجا ريجوار قرتيا او تشت هنكي نزلالا ده تيبتي دناف هيزا مي سياسي ده يعني چاوا لهاتيا يك جماوي رابي حق بدي خوا ما في اخفتنك ونونرايتيا يانجي وك بردفكي لشكري روج باخويد وقتكي دا بو بردفكي فرمي اي لشكري روج هيا افتش هنكي وقت بي وك تشتكي دجبري هب يعني بيوستا جمن بقرا حتاني اي هري مظنو بچوك هيش باخالا هبن يعني ما في خوي اخفتنه ما في خوي هالوستا سياسي بشرنجي در ببري هنكي سنسوراوي لسربي هبي بيتشتكي بنسبتي و آلاوي دانوستاندن دناوا چترا سياسي و هيزا لشكري دا نهات بنزلال کرن یاجی از باورن دامونریتی برفره دا ای لشکری روج خویای دیاره لیدما کو یک هستیاری بی نکه ارکی خود نزانبه و بکره ویش اشتیه ده جوی گرنگتر چیه؟ جوی گرنگتر اوا کو ام زانبن یعنی ایرو لشکری روش پیدویا ملتی کردی میجوی پی چیه و چه جیتی خوستن حتانی ام وک هیزا سیاسی وک چترا سیاسی ام کاربن ری نیشان بکن بریارا سیاسی جیرب هستایی آوا بکن و بدنا دست نقشه ریاوی احبایک و ایدی سرکرده منی لشکری کاربن به میجی خوا به حکمت خوا به پروفیشنالاتی خوا کاربن بریارا خوا به انگاوا خوا پیش و پاشده بدن اف آلاوی های دانوستاندنی از دعو دکم براستی و جهر دو آلیا هم جهیزا لشکری بجی هم جهیزا می سیاسی اوی گو بر پرسی رادیا بلندن و جسلاحیتی وایش ده سلاداری وایا دوی اوی ده با خبن و گنگشی لسر بکن از دعوی دکم گو بلزگینی نقشه ریه که جهب دور دینش بو دانوستاندنی یا ناو ناجی دما از به متبنیه لشکری روش کریه و از نکارم سر لشکری روش ده هرم یعنی از نکارم شیورا خوال سر وابدم یعنی او نکارم آزادی بسر چترا خوی سیاسی دوره واتا دفرده پیوسته ارککی گرنگل سر هیزا سیاسی اما تایبتی انجمن انشتمانی کرد لسوریه
ئەو کارە بێ وێنا زەلال بکێ و لەسەر کار بکێ بجدیەت لەسەر کار بکێ نەبهێلێ وەها وەندا تو پرسێکی سەرکردەیەکی بکێ بۆ نمونە کەنگی ئەف هێزە هاوی لەب و تەفگەرێ بکێ بەرەو کوردستانە ڕۆژئاوا نزانم یانژی جەنابێ سەرۆک ئەف هێز چێ کردیا بێ جەنابێ سەرۆک نەگوتیە بەرە هەموو شتێوێت بن ئەوە بدەبێت تەنێ ئەزێوا بکەم وا نەگوتیە واتە جنابی سەرۆک مارگینێک هامشێک دەموقرات هم ji بۆ هێزا لەشکەری و هم ji بۆ هێزا سیاسی ئەکید هشتیە لێ هێزا سیاسی بۆ هۆستایی نکاربێ خۆبەر دێناو ئەو دبێ گێمانی ئەمە دەبێ ئەم لوێ بپرسن دەماک و نەمر بەرزانی دوگۆ وەختێ تڤنگامل دەستێ مبێ ئەسەیدایە نەفسا خۆمە واتە حەز ژوی تشتیت کرد و بریاراوی سیاسی باوی بێ سربخۆیە بریارا سیاسی تشکی گەلە گرنگە هۆستایی ئەوێ ئاواکردن ئاوێژی وێ نەجاحی زێدەتر بێنێ یعنی ئەم هەر تشتی نەئادێژنە سەرملێ جەنابێ سەرۆک ئەم بێ ئەوێ بکێ و ئەوێ نەقشێ دەینێ و ئەوێ ڕێ بکێ نا ئەم ئاریکار بن ڕاژنە بارێ خۆی گوتێ سەرملێمە وەک ئەنجومەنە نیشتمانی و ژملەترە بزەلالی مەبەستا میش زەلالی چییە و ملەت زانبێ ئەم چت کارن بکن سینۆرێمە حتا کودەیە دەما کومەکارێ خۆ قەلس کرد یا مەدرێغی خستە کارێ خۆدە ملەتێ مەڕەخنێل مە بکێدا ئەمژی هێشیار ببن ئەگەر نا دووردە خەلەکە وڵدایی دمێنێ دنابا میکانیزما دانوستاندنا هێزێ سیاسی پەیبەتی ئەنەکەسە و هێزا لەشکەری ڕۆژ ئەو خەلک هێنێکی زەلالی ژێر دێ مکمکردن ژێر دەبێ ji بۆ وێ ئێمە وەک تەفگەرا سیاسی دەبێ تێکلبەندیە مەی کوردستانی مکمتر ببێ ئاڵاوێ ڕێکخستنی بقوەتتر ببن و زەلالیەک پێنگا ئامادە هەبێ ئەم پر بقوت بکەم تایبەتی باشووری کوردستانی و حکوومەتاوێ و ملەتێوێش بەرگۆ ئومێدا ملەتێ کورد و ئازادیە و جارەنووسێ دووردە ئیرۆ دیارە مۆت کاوێنا هێلی ناوێن وردەست پێ کردیا دەبێ ئەم لێ خودی دەرکەبن ئەم نە هەما ئێریشێ بدنێ و رەخنێ بدنێ دەبێ ئەم پر لێ خودی دەرکەبن و ئەم هشیار بن کا جارەنووسە هەبەش لە کودێ دەرباست بێ ئەم وێ بکەن ئەگەر ئەموانە نەکن ئەفکارێ بوو ئیرۆ دبێ هەنێک لاوازیە ji bo wê jî tevgera siyasî dûrî gelê Kurd e û herwiha hêza leşkerî jî carnî dûrî gelê Kurd e lewma jî gel dixwazê nêzîkî me bibin werne nav me herne nav xelkê herne nav feqîr û hejara li nav kempa bigerin hêza leşkerî bi xwe jî yanî bere ew de siladarî jêr hebe herê nava xelkê bigere daqene nêzîkî hest û helwesta dilê xelkê bê xelk karibê bi dilê xwe bi canê xwe bi çavê xwe wa biparêzê xwe can fida bike berwade. Belê gelek spas. Mamosta Abdilezîz pêşmergên roj derbasî di şerên mezin li Herêma Kurdistanê bû. Hin şerê hejda şeعبî ya terorîst kiriya girêdayî bi Îranê hin ya mesterîn rêxistin ya terorîst ya Daişê دنیا و جیهان گشت خشت یعنی خست مطرسیه ده هن پیشمرگی هرما کردستانی بگشتی هن پیشمرگی روش خاکا هرما کردستانی پاراستن ون وقت خلقی کردستانی و امر خاصیان پیشمرگی روش و چاوا دیت و چشوا پیشمرگی روش کرد و چاوا یعنی و پیشوازی کرد امر خاصیاوانا لنام جواکا هرما کردستانی چته گوتن لسر پیشمرگی روش کرم کرد بله من فيت رونكنا كسر أخنت كان دكتوري بدم دكتور عبد الحكيمي على أساس يعني من نقول يكو اتفاق ديال باكيكي بكر از جالك باش زانم باكيكي تشيا از جالك باش زانم باكيكي بوشات يا دامزراندن اصلا باكيكي يا تشي بوي بونمان قضيه كردي اصلا باكيكي ديف توجيهات ميتا تركي ومخابرات سوريا واطلاعات ايران شركت اصلا باكيكي جاش وخوفروش رئيسي وسركي وحي على الصلاه يت اشكرايه ميتا تركي واطلاعات ايران مخابرات سوريا يعني باكيكي تشجرا نا اكريزيا جل كرد بيتو نا خلكي كردستان بيتو يت درست بوي ابا 40 ساله شب وروجا كرد كردات دزن باشه ما داعش زیاتر کچت ازدیاد زینه آن پککی زیاتر کچت ازدیاد زینه اصلا پککی ها چه بود بونمان قضیه کردی و اون پککی دامزران دیوان خوب هندکا باوریش پیکو دنیا هندکا ایکو دو تیرور کرد دو سه مروفت مای و سروکیوان یوان نه کردا اوجی توجیه بخلوان ورد گیرن که دکتر دا بس من بحث وانانینه من بحث لعنه دیت راستقینه
روش آوای کردستانه اگر او ایک گرتی بان ایک ریزوان ایک هلویس بان گهداریا شیرت و رنما و تجربه جناب سروکی کربا روش آوای کردستانه و آراستای نت شو او نوکت دا یعنی اولایه بو پکک چنت بو دا بو هوا خوبیتن دان حکمرانی کن و دا لشکر روش آوای کردستان پارێزیتن یادی پێشمەرگێ لشکر روش نوروز خان پێشمەرگێ کوردستانه بوچی دایم ڕێبازە بارزانانی تەویتە بن تهدیده و ایکش وا خالد گلکی گرینگت ڕێبازە بارزانی که کار سرکتن وحدا فکریت نفبره هر چار پارچه کردستانه و اگر هزرا خوب بکن وقتی پککات یه دامزراندن همی او خلکی دلسوز و او مالبات دیار الباکور و روش آوا پککی او همی تیرور کرن بوچی سر وحدا فکریه ربازا بارزای سر وحدا فکریه گل کردستان هر چار پارچه کردستان شول کرد پیشمرگی روش سروی اساسی هاتیه دامزراندن بو نمونه داستانا پرده و سحیلا خوینا 36 پیشمرگی کردستان و نیوه کشوان پیشمرگی روش بون افت شو هذه تشبير كرن افت درسك دا تركا وفارسا وعربا بو حتى كو او موديل لما هنجارة كدي بين آخا كردستاني افت شو باران باريت وسطو بيت ايران بارين وسطو بيت ايران السروادات بارين بس قوتي ام خونا چمينين خونا چماندن زفري تفا بوي بر خدانا پیشمرگید ملا مصطفى بارزاني اوید وقت لشکر عراق الفيابچان جارا هفده گنده بارزابسوشن سالا 63 درست 4-8-63 4 پیشمرگید ملا مصطفی شیدکی خوبک وگیره داد نفبرا گنده بله و گنده بارزا گوته هم خونا چمینین خونه چماندن ویر شهید بون و نه هلان جارا کدی که پیش لشکر عراق در باز بیچید گنده بارزا آگیری برده ترسو جیتن پیشمرگی روش هم پیشمرگید کردستانش گوته هم خونا چمینین خونه چماندن و چوک ترکا فارسا و عرب و دشمنا دادا و ریفراندوم سر بخو کلیلاویک اقصد بریکا وکو تاپاراش اقصد بریکا گل کرد و خلکی کردستانی دا از گل جارات بجم بیر اوتونومی دهی فدرالیت اولو ریفراندوم صوبهی دولت و صوبهی دولت راگهاندنا دولت افسانایی جوی پارچه و پارچادی بس پاراستنا دولت یاب زحمته پاراستنا دولت لشکره کی ریکوپیکی وکی روش ایک رزیا گل کرد و خلکی کردستانی و ناو دا دولت سازی و مروف سازی چه بید و دت نفر ترکا فارسا و عربا نمونه حکمرانی نشاده شورنده تقدیر که اجار مزن بو لشکر روشیه هی و از ایک شوا کس هم بردوام ناف لشکر روش دا بردوام محاضره بو پیشمرگا پیشکش کم رنگ گلک شوا و محاضره دید بنجی همی حوالت واجی از نزیکت نیاسم از قیادا وانو پیشمرگیت واجی بردوام کنتاکشی من گرمانه هیا و او گیانه برخودانه و تیکوشینه همی وقتا که حاضرن بیرو باور او گرنگه بیرو باور تبلاوان سرکی لا تفنگی بید وکی چاوا پیشمرگی جناب بارزانی شورش ایلول دا برنوی تقولي والله ما الطياره يخست همي كزاني برنوي طيرانات يخستن بس بيو باوريت بيو بنكو دي طيارات يخستن افريكاش پیشمرگی روش اخناك كردياي بيجت ايكب صدا صدب ايكب صدا بلكو ايكب هزارايا برخدانا و تيكوشينا و باوريا و ديرو نزيك دي زبر نبروش اوای کردستان و آخا پیروز روش اوای کردستان سدست لشکر روش دیتا پاراستن و باشور کردستان چاوکی مازن رزق مازن تقدیر مازن بو همین لش پیشمرگی کردستان نخواستم بو لشکر روش هست بوچی تا که لشکر خلک هر چهار پارچه کردستان پیشمرگی نتیدا تا که لشکر خلک هر چهار پارچه کردستان تیدا شهید بون تا که لشکر خلک هر چهار پارچه کردستان تیدا بر خدا نتکن و باوری واسه دست کردینه تا که لشکر خلک هر چهار پارچه کردستان مسئولیت و برپرسیارتی نفت لشکر روش ده شمال جه تقدیر که اجار یا مازنه و بچاوه که گله که مازن برای خود دیانه لشکر روش و جه سرفراز یا همیا پیک ونش برنده اشوه تقدیرا همی خلکی کردستان بوی نخواستمه جناب سروک مسعود بارزانی افروکه فرمانده منصور بارزانی کوره جناب سروک بارزانی راستوخو یه سرپرشتی لشکر روشت کرد بوهنده جناب سروکی بردوام و 24 ساعت و راستوخو آگش جیان و خوشگذرانی و وضع و تدریب و تمرین و همی جیان و جیاروانه هبیتن بله افا گله که گرنگه پیشمرگی روز جه تقدیر که اجار مزنن و امامی شنازیه پیکی بله از بهنودانه که بدم میوان خو از ام سترانه که سر پیشمرگی روز ببهیزن و بهنودان که بدم میوان خو کرم کن
وەکی هۆنەرمەند وەکی پێشمەرگەیەکی کەڤن دە شۆڕەشên کوردی دە تە بەشداری کردی هەستێتە چ بوو دەما کەسێک بەحسا پێشمەرگەی ڕۆژ ji بۆ te kir ku ئەزی هەستی خۆشتم هەبێژم پێشمەرگێت ڕۆژ ئاوا لەبدا هەردوو چاوە پێشمەرگێت ڕۆژ ئاوا هەیدی دارە هەردوو چاوە تڤەنگێت وەڕاد موسم لەگەل بارێ گولاوە تڤەنگێت وەڕاد موسم لەگەل دەستکێت سلاوە پیروز و پێشمەرگەنە پارێزەرێ وارێ منە پیروز و پێشمەرگەنە پێرێزەرێ وارێ منە کەچ و کوڕێک خامشلۆ واللهی الهێویاوەنە وا عەفرینا بریندار الهێویا دەستێت وەنە پێشمەرگێت ڕۆژ ئاوا ڕوونیا دل و چاوە تڤەنگێت وەڕاد موسم لەگەل بارێ سلاوە تڤەنگێت وەڕاد موسم لەگەل دەستکێ گولاوە قهرمان و جوانە خۆرتەکی پردۆوانە قەهرەمان و جوانە خۆرتەکی دلۆڤانە بەرامبەر دژمنێ کورد تۆمارکردن داستانە بخوێنا خەوانە بیسین یان کوردستان یان نەمانە پێشمەرگێت ڕۆژ ئاوا ڕۆنیا دل و چاوە پێشمەرگێت ڕۆژ ئاوا هەی کەسەرا دل و چاوە تڤەنگێت وەڕاد موسم لەگەل بارێ سلاوە تڤەنگێت وەڕا موسم لەگەل دەستکێت گولاوە قەهرەمان و سەروەرە قەدرێکا خۆ ناگوهەرە قەهرەمان و سەروەرە قەدرێکا خۆ ناگوهەرە ڕێبازا بەرزانیە پێلەوان و شەرکەرە ڕێبازا بارزانیە قەهرەمان و شەرکەرە پێشمەرگێت ڕۆژ ئاوا هەیڕوونیا دل و چاوە تڤەنگێت وەڕاد موسم دگەل بارێ سلاوە قوربانا دەستوم لێوەمە دگەل دەستکێت گولاوە gelek spas ئەبە هەستێن بوو بەلکی ئەز کارم تەنێ بگی شەکلی هەستێ خۆ بینم زمان دەست و هەستێتە ساوێ بڕاستی هەردەم رادیۆ ڕێباز ئەم بژن ڕەوشا پێشمەرگەت شوپینە و gelek پێشمەرگە بمەرە بله هزار سلاف لگیانی هنرمندê nemir bi Saîd Gavarî hin piştgirtiya pêşmergê Rojavayê Kurdistanê digert û hin piştgirtiya proja netewî Kurdî dikir. Mamosta İbrahîm ez dixwazim vê neqlê ji dest te yanî ji ba te dest pê bikim. Ev serê zêdirî salekê a nav lê dibe diyalog bi navbera we wek beşekî siyasî encûmana niştimanî Kurd û beşê din ê gi nav li xwe kirine peyenekê. Yani zêdirî salekê Emerîkî ketin navbera we bêgo encam derkevin bêgo hûn bigihên tiştekî ez ne şanj bim do min bihîst jî got wek peyedê beyanek derxistî daxuyanî yek tiştek jî derxistî gotî em eşkere yani nema bi encûmana niştimanî Kurdî re dikin. Yani me besta wana yani giringiye nadin encûmana niştimanî Kurdî gelek cara jî li kolanê Kurdî digotin û tu bi xwe jî dizane eno peyedê tektîk bi wer dikir wek encûmana niştimanî Kurdî dem ji xwar dibir. Em dixwazin piçekî herin aliyê siyasî wek siyasetmedarekî Kurd. Yani hûn çawa vê biryara han dibînin eno ev diyalog nare serî yani hûn mecbûrin tiştekî ji bo Rojavayê Kurdistanê bikin. Nerîna te de gerek hûn çi bikin wek encûmana niştimanî Kurdî. Anaha danûstendinê me yani vê cara dawî wextê pêşî Fransiya dest pê kir û dora Amerîkaya dest pê kir bêguman ême yani tu hêviyê me tune bûn gê peyede karê ji bin sîwana PKK derkeve û rêkeftinekê bi encûmena niştimanî Kurdî bike.
لێ بەلکی دو تشت هەبوون دهشتن گێ ئەم vê carê jî wan hêviya hinekî bişopînin. Yek jê wek gotina daxwaza milletê me yekrêziya Kurdî çêbibe, tevî ge em dizanin jî berîniha Dr. Hekîm Jiyanî Ziman û wan rojekê xwe nedîtiye alîkî Kurdî. Sebeba di jî ew bû ge Amerîka û Fransa piştgiriya vê danûstendirê dikire. Lê wek heqîqet, wek rastî ji roja pêşî de peyede nexwastî vê rêkeftinê çê bike û her wextê jî îhana Encumena Niştimanî Kurdî û serkirdayetiyê wê û şanda wê danûstendinê dikirin. Serokê şanda peyenekê gelek cara îhana Encumena Niştimanî Kurdî û partiyê wê û serkirdayetiyê wê û serkirdayetiyê yê danûstendin bi xwe jî dikirin, gelek cara ew tişt kirine. Bahoriya min de ev dema salekê ew ji xwe 2 sal dest vî karî bûyê, temamî 2 sal. Sala dawî jê tu kar nehatî kirin. Di dema pêşî de hinek gav hatin avêtin, belkî ew nerînek siyasî hat danîn, ewan wek tektîkekê kir, ew nerîna siyasî bêhtir nêzîkî Encumena Niştimanî Kurdî hatî danîn. Lê êwan ew çi dixwastin, digotin baş e em ê bi gotina wek her carê hin tişta yê encûmenê qebûl bikin, lê em ê wan di nav xwe kin û em ê tu nebikin. Lê dema dîtin encûmen bi rastî doza şirîkatîk heqîqî dike û ji mafê xwe nehat xwar û bergêrî di ber mafê xwe dikir, hebûnekî wê hebe neşeklî be, hingî ewan pêl van danûstendina kir. Tenê belkî aniha ew gotina yanî tekrar dibe carna bi hin kesin ji Encumena Niştimanî Kurdî re dibêjin wellahî em bihêvîne wê ev danûstendin here serî û em bihêvîne Amerîkî carekî din lê vegerin û ew bibin. Bahoriya min de yanî hem peyedê û hem Amerîkî yanî ev danûstendin bi dawî kirine. Lê Amerîkya bi heşkere belav nekiriye ge ew danûstendin bi dawî bûye, belkî taybetmendîk wan heye, lê Amerîkî di wê bahweriyê de ne gê peyede nikare xweşpekeke cuda bike û biryar li cem pekekeyê û bi dehê cara me û Amerîkya ji hevdûr gotiye, yanî serokê Qesedê yan nikare yan naxwaze vê rêkeftinê bigîne dawî û netîce yek e. Yanî yan naxwaze ew jî wek beşekî ji pekekê naxwaze, yan jî nikare ji ber dexta pekekê. Îja me em bi niyetekî baş lê dinerin, em dibêjin yanî ji ber pekekê nikare, ji ber gê pekekê dextekî mezin dike, lê ji alîkî de jî gelek cara yanî serokê Qesedê yê got xwe didî damin ji van danûstendina re eynî mewqifê pekekê çi ji alî ciwanên şoreşger be, çi ji alî şerê pekekê û pêşmerga be, her carekê ew nerîna pekekê û a Qesedê yek nerîn hatî dan û ji hevdû cuda nebûye û bahoriya min de bêhtirê qiyadatê pekekê bi wê nerînê difikirin. Wek çawa yanî aniha yek bêje rejîma Îranê hinek baş hene, hinek xerab hene. Ne gelekî rast e. Dawiye hemû wek hev dikin. Wilo di pekekî de jî hemû nerîna wan ji bo çareserkirina doza milletê Kurd her çarperçê Kurdistanê de nemimkin e û bere yek kesek
تجریبەکی تەنێژی بینێ گپەکەکێ 4 ڕۆژە تەنێژی کارە بە ئالیکی کوردیڕێ اتفاقێ بکێ تەنێ مهماوێ نەبوونا اتفاقا دناو ملەتێ کوردە هەبێ. gelek spas xwe ez bi dawiya birnamcê xwe dirim ez ê her pirsê dawî jî ji mêvanê xwe din bikim mamoste Mahmud Tibmarayê. Belê mamoste rojane zarokê Rojavayê Kurdistanê ji aliyê grûpin rastî gelek grûpê wa li ser erdê hene li Rojavayê Kurdistanê hin bi navê Qesedê hin bi navê ev kesên li xwe dikin ciwanên şoreşger hinek rûyê xwe yanî din û xwimînin rojane zarokê Kurda li Rojavayê Kurdistanê tên dizîn. Di nerîna te de gerek encumana niştîmanî tiştê dike ji xwe dîkomên dike û diweşîne li ser raghandinê di nerîna te de li ser erdê gerek millet jî bigavekê li dijî wana rabe û li tenê wek ev tiştê ana dimeşê tenê em zarokê xwe li pêşa çavê xwe bibînin rojane tên ravandin û li ser raghandinê em nûçewa bibîzin. Çi ji milletê Kurd tê xwestin li Rojavayê Kurdistanê di vê mijara giring di mamoste kerem ke. Belê mesela diyardeya revandina zaroka li Kurdistana Rojava nayê rawestandin di baweriya me de heta PKK desthilatdariya wê li wir heye nayê rawestandin. Projeyekî wa heye ku wek dibe milletê Kurd ji biçûçkayiya wî ve serê wî bişon mêjiyê wî bişon û têxine jêr çetra xwe siyasî de. Ev siyaseta wa ye. Ê mezin jî wa bigirin dûv wa bikevin wa bêjne zindana hineka bikujin hineka muhim yanî jiyana siyasî bi temamî bikujin. Jiyana siyasî hindirûyê Kurdistana Rojava de nehêlin. Çi tê xwestin wek Encumena Niştimanî Kurd li Sûriya hinekî dereng e bi rastî. Hinekî dereng e. Çima ez bê hinkî dereng e? Ji ber ku yanî îro roj merod karê pêl dilê xwe kê bêjê lê em mecbûrin yanî milletê me li ser erdê nema. Yani millet hemû koçber bû bi sînora ket û di behra de fetisî dinyayê belav bû îro roj projeyên dewletê ku îro dixwazin li ser me bênin roj bi roj dikarin îro sibe bê werna mê çine ser sindoqê dengdanê tê meyzênê kultur bespiyê raco dêrikê di hemû deverê Kurdistanê êdî xelkê menî Kurd wek dibê bûye kemîne bûye eqeliyet wada de. Ev hemû ev proje PKK pêk anî bi sedê sala bû em bêjin milletê me bindist bû di hundirê Kurdistana Rojava de sedsaliya Sykes-Picot derbas bû hikmekî das ber hikmê dî lê nedkarî millet ji xakê wî bibirê berdiyê wî biçolaxê nexweşbextana PKK ev erkê hana ji dêra dewletê ve pêk anî. Çima ji ber ku PKK di peyrewa xwe hundirî a damezrandinê de hîn li Bakurê Kurdistanê timî jî digodibê em her hêzeke siyasî Kurdî li dora xwe divêm li erdê nehêlin wa ti nebikin. Wata li wir feşel anî şikestin anî serkeftin ji bo perçiqandina tevgera siyasî anî lê ji bo ew armancê ku millet pêxapan dibû Kurdistana azad û serbixweş şikestin di wê de anî derket ku nîfaqek paradosek siyasî ye bi milletê Kurdistana Bakur rekir hat neqşeyek li Kurdistana Rojava danî. Ev neqşeyê ku ana jî denê cardî hîleye xîdaa غشê li millet dike bi hezara xort û keçê me xwîna warjiha zarokê Kurdan nehesanîne xwîna xelkê li ber wa bihaya em pê têşihin ê me ne milletê me ne. Lê em wek tevgera siyasî pêwist e em hinekî pêngav nabidin wa zaroka ji wa biparêzin wa xort û keça ji wa biparêzin çawa dema ku rêberetiya siyasî îro em bêjin li ser erda xwe nedkarê her tiştî bi kêfa xwe bike em hinekî wêna tê digihin. Mesela tiving ser serê ware ye. Lê em hinekî tê nagihin dema ku biryarek wêrek û mêrane ji hindurê partiyê li kîja devera derveyî welat derkevê guhdan jêr nayê kirin ew pirsgirêka herî mezin e. Ew pirsgirêka herî mezin e wata ew projeyê şoreşgerî ku em bêperevaniya millet, xak, niştîman, zaroka, xorta, keça, rojnamevana siyasetmedar e ew di wî projeyî de em ê nikaribin sed bi ser kevin.
ام مجبور دبل هيفيا تشتمن هيفيا كوهرتنين قد هندروي سوريا دا ببن يانجي بالرحمة اوبوزيسيوني يانجي بالرحمة زلهيزي دنياي واتا ما إرادة خو شكاند ما إرادة خو وك ملت شكاند دبيكو ملت إرادة خو خودي دركبت بسبور وزاني سياسي دنابا ملت دا بهورية جير چيكن يعني إيرو جارنا جي أم بيد حسين كو ملت هنكي بهورية تفقر سياسي ضعيف دبي جبرچه جبركو تفقر سياسي جي دورة نجبركو أم بيجن نبابن برنامج خوي سياسي نا ليش كولانا كردي دورة جملتي كرد دورة فقير وهجارة دورة جمالباطي شهيدة دورة جوا خلقي كود كمبات جنيزة دمرن الجهنال البيدرادي جوانا دورة جدور بوقت بيجي بالريموت كنترول دانوستاندني بوارد بي افتشتكي براستي وين نهيلي كو جهه مد دلي ملتي مدى فراتر بي قواتر بي لآتي خوستن كو أمل بيشيا بي ملتي دما زاروكا كردكي القامشلو تير رفاندن بيوست أنا كسي بيوست سركردي بارتي سياسية دنابارة في أنا كسي دا أو لبيشيا دايكي وراوستن او خستکا وازاروکا بکن دا بهوریا وادایکا وامال بطابوا مکمتر ببی قوتر ببی خودبر وادا بدنا جان فدا کرن لیدما بیدنگی چه دبی خلقك بیجی او زاروکی متین ربادن فلان کسو نا اخف فلان کس تصریح ندا سكرتيري فلان بارتيه دا ينكر انا كسير فلان داري تشتكي وانبو انا كسير دبواري دبلوماسي ناف دولتي دا اركي خباش دكي مسألة دربي ولات مسألة بالكرنا بابن بيكرنا باكرياري بككي وفيدي وانا وعصاباتي جواني كوبناف دكن شورشش قاركي پر باش دكي دويدا همو تشتي ببلغة دكي ودكهيني سازية ناف دولتي ام هيفي دارن دوردا هر بردوامي هبي لهنكي آورك وري آلية دي معادلة آلية جماوري كودنافا ملت دا چلو بهلن ملت بحركي وك نمونه ما قوت تذكره سرهدانا دوازه آداريا كردستان روجاوا ملت تركت بيشيا بارتي سياسي اف نكي مانيكو ام بيجن ايرو روج دبي بارتي سياسي دراسه كيجبير تشيكي كو چما ملت بيشيا وي بازدار واتا تشتك هبو كيمانيك هبو دبي كو سركرده سياسي لبينا خودي دركبه داقنا فعلا او هري بيشيا ملتي خو وملت بدي دو بينا براستي جي ببي كاريزمايك سياسي ببي خدان بريارك سياسي خدان بريارك ويرك لنافا هستو هالوستا دلي فقير وهجاري كرد لقاب جراجو فكر حتى ديركا حمكو دوردا لبو تفقرا خبكي دوردا وي بهتر انجاز هبي دوردا بهتر امي كاربن هيزكي قوتك جماوري برامبري باكرياري قريش آباكن اجبلي وينا افكاري بردوان بي حتاني يان رحمة خودي يان رحمة قهرتنين قشتي بله گلک سپاس از هرم با میوانی خواهد دکتور حکیم اف 10 سال روش آوای کردستان دبن بس هلاتا پککی دیه هم رفاندنا زاروکا هم شهید کرنا خورد و جوانین روش آوای کردستانی هنج صدمی وارویان هنج صدم وانا خل پنابر بون کوچبر بون شهید کتن هاتن گرتن يعني تشتك نما تتزانجي تشتي يعني بشي بككي لرجباي كردستاني نما وبسري ملتي مناني والوقت بقرا سياسي كردي وقت إطارة سياسي أنجمانا نشتيماني جوانا يقصدن من انترنتي فتيجب هيا دير ببينن يعني بدولة المزنرة وك أمريكا وك روسيا وك بريطانيا الدولة المزني قد بروجانات بخوشي توانا دبينن يعني جوانا يقصدن من تشتكي لسر عردي بقهارن إيرادات يشيكن انترنتي فتي جوانا تشيكن قلون يعني نكي خلصر عردي دينن كرمك دالك سباس بريز وجاب بدم از خوازم دم ملاحظات سر مثلا بككي وبيدي وتكلي وار ببوري دكتور عفوا نبا هنكا خشخشتي عفوا دكتور بس ثانيكي انظن الميكروفون اخو زحمتنا بقرن بشرا وقت يزبك مقارن بكن كرمك يا دكتور برغشغشتي راستي كرمك يا دكتور سردانا ده حزارو چارا ما كوبوند حروج ما كوبوند كش بوك بي اداره كرن افسردان ام چا بير تكليب كچا اداره دنافوا دجي بيديش برحاسبو دنو راسيل عبد الرحمن ديح عزيز حسبو حسام احمد ويكدش حسكي ما بين نواتي دام يك جوا ما سر ام درناك من نوروزي تبقى كردي تبايقوم درناك من نوروزي يعني باش شهداء او جبال الكتابه تشبي
واقوم ذاك قال لك قفتو بو بالتنمان خدي محرج يعني فابو يا اخي ده ما وجوك جفات يمكن ما با جفات ام قش بجن درك وندركب قلت بريال نجمي بريال ده بقدر عبد الحسود دركت بيشتغل تشتغل ابدو دركت وعبد العزيز هرها بالي عيسى حسون عيسى هبالي وخي يجيب ريال بين نعم قلت والله نلفي درين مو ازهر من جومانا قال كل ازهر من جومانا والدكتور القنديل نلفي درين يعني بريال حدا كتان نوروزي كتان نوروزي جا قنديل يعني وبكر مولا ده حضر زخت من جومان اجتماعي كردي تشيكر بمرد ناف قفتو قود ابو ام جان خالن تالي بريارة يا ام خا نشان بدن ام خطا سيانه نلقون بوزيون نلقى النظام معنا بنظام راني يا امنا مو باش كونغر تشبريا بد ام قونا بريارة كونغر جمعت مع جرتني دليش انا قد ام تاكيد بكن ام خطا سيانه ونهض ثمن ابو جبر يعني ازبيجين اسكان بيجن بيدي إلو او قصدي او دستي قرج نظام السوري دستي وي قرج يعني او تشغو نظام السوري نكر بيك بانيا جبر قالك صدامي يلو اوبيكتين عين برنامج محمد طالب هلال مجالك نيجي سانديجي مقول محمد طالب هلال رابس اخو وبيجي باكي از قالك سباسيوت كم يعني تشو كير مبراستي ما بيجي ندبر كردا بنا بردك كردا فقيرك كردا بيخنددك كردا كشتندن او كشناو بدجنا بيج مارشيتك باورك وقت شتندانس شورش شي سبيكر ورش جوارش دك جمعه الازادي انا ازاديه الا كردي حمص وحما ودرع هات الدار بله بيشتي يبكي بيشتي قصدي او خلقنا بوجمي كردا كان زميلي كردا انا هالرقي الصديق حشتي بيج رقي خرابه جملوت حظ رقي مليون صار مهجر بفنا بربي بفيدو خرابي حق تحالف دولي الطيران اللي تكفل كرداده سبي امريكا درت كفسي كرداده بروي تشتي واكر جغيني برابريام وبرتشبون وخورتي ما بس حزر بشيء بكشتن دانه جغيني افشل برتشعف خاك سوري كنت جمله بسقيقه كردي سوري عادي بسيط ناس لكن فكاكي وبيدي ومش وطني كرد بيجو كردام كشتو حتى انا ام دمغات هيزن بيجو كردام كشتو كردام على ما خرج كردا ديريكت خايا بخسرين كردا بري سير رجحت مع المعلومات قلت كود معلومات ما للرقاي يعني افشل كش كفسي كرداد جبروي زح ازد اوبوزيشن قالك زحمتين بس في شامه تشتكن حتى ام خشاوش فاك هاي قريج ديري بكن وكالترناتيف براستي مصحخ الكباب قلداي امريكا اف حضروا شهادات شر داعش كلش قال كباب بندار نبوي ايش قال بريطاني فرنسي بندار نبوي جوا انسان اساطير ما بين فيداناك يا رب نمكن هيزك بالتالي بامريكا بريطانيا ربك بيقلنا كيف خاصه بيقلنا كيف خاصه برنامج امريكي نابو برنامج امريكي ده حضروا سيزدا برنامج الداني 5 مليون دولار تخصيص كير جهاز كدور 20000 تقدرش خلق سوري اماده بكن شري داعش وكل شري رجيمي لكن خلق سوري قبول لك سرخه اي ضابط اسبيورش ضابط التبي بيورش والواشنطن بيورش نبي الام ضابط المكلف ضابط المكلف امريكي نبي بخو الامبو خلقين نكر جبروي انا مصلحه خلقي واقعي دايلي افشي هي تشتكي مؤقته جبروي تشتي ما تخصن ام وقت انجمان نبس انجمان وقت شنسان كسيات مدار ولاد باريس روشنبير ناسنامات بككيش خلقي ديار كرت ونو افانا ديجي كردان تشي بيجن ديجي كردان تشكيبو كردان لكن هاتني تزقيقا كردي بأعبيتي بكن سوري كردان باشور راحت ومرتاحا ايه بروبلما جات شتك السيط عرفت بككية داعش حي الشعبية معلم يك معلم شحال شعرك جبروي تشتي سارك انا قلتي خصتن ام وقت سيناريو كردستان تركي مني ام ببعض ام نين دوا بعد قالك ام ناسنا ما بكك دنجك حيل هنج خلق خرب من خلق كردار كردستان سوريا من خلق انسان جي كردان هن ام خلق سوري بدون خلق ام كرد جكاري واي قرش اميرين بله قالك سباس راست يعني اشتا فهمتكم دكتور دوين قناغي درباسكن وام بوانا يعني كرياري واي قريش بخلقي بدل الناس كرن بله قالك سباس ازم هارم با ميفاني خوا ما مستا عبد العزيز ما مستا نتني ام يعني جبر باكاكيتيشن هريما كردستان يجي راستي
يعني جبر پککی گلکی تیشه بسدما پککی روزانه هرما کردستان تی بمباران کرن جو آلیه ترکا وک ملتی کرد لباشور کردستانی و نابینن کماسیک لآلیه وجه هی برانبری پککی يعني ون خو پیشاندانا لدار ناخن ونتني لسراك هان دني دبيجن لسر عردي براكتيك ام تشتكي نابينه دنارينا تدي كماسي لآلية وهي ولا الآلية قيادة كردستانية كرم كرجبرجو يعني وانتشتكي للسر عردي لدجي بكاكي ناكن ما مستعد العزيز كرم كيف پککی حکم هندک و دار و دستا خلکی کیه و پاره بو خلکی شولت کتن استراتیجیت اوه نه نتویه نه رزگاریا اجتماعیه نه رزگاریا کردستانیه شبرهنده وکو چته و وکو جاشت ترکا و فارس و عرب و بخوب کارتینن مخابنی و وقتی بیتا جوره که قیران درست بیتن آن باشور کردستان بوند براوانی بیتر داده هید هنده گوندت کردستان داگیر کتن او بزاوا جناب سروک مسعود بارزانی بو پروسا آشتی الباکور کردستان دیل رئیس احمد اوغلو اینایه پیشو و اعتراف کردن پوان و جارکات که هنرمند مازن شوان پرور جلو برگیت کردی و دیل ابراهیم تاطلیسی و اینانه دیاربکر او کرنوال مازن لیچه بو جناب سروکی گوته هولیر آمد هولیر و جلو برگیت پیشمرگاتی و جمدان یا سور چواویری او پروسا آشتیه کدان پیدان موافقه کردستان بیتا کرن ایدی درگه بوانا اتفاق وصابو که باکور کردستان بنوی آلی و بنب خودان کرن و هیدی دا کواف پروسا رنگه که آشتی روه بچیتو که جناب سروکی الویره بحث کرد که شر آشتیه شر که گلکی زحمت شر آشتیه شر که صبر و تحمله کام مزن پیدوید یه دوم درجه وید مروی صبر هبید اوان چی کرد؟ اوان بخو فرصت زانی جاره کدی که چون دو پلیس دو جندرم ترکی کشتن داکو پروسا آشتی سرنگیرتو پروه نچیتن و بر اینگی جیت هاتی اف حدود حتی زاخو حتی که گیتا نیزی که 20 و گلیه بالندا همین دوری آکنجینه که وگاوه نیزی که 500 گوندت کردستان مخابنی و یه دستوادا اوه خلق وکو پیوست اوه نزانیتن اگر خلق بری نوکش یه رجیانه سر جدا و گلک جرال هولیر دهوکی و مظاهرات کری افریکش محتاج هندنه بس پککه یا بگوها گوه نینه گوه نادتا کسی وید کت او میتا ترکیت بشته وید کت او اطلاعات ایرانت بشته وید کت او مخابرات سوریت بشته نک وید کت او بو قضیه کردی و بو گل کردستان یا باشه وگا بجیب حجت اگه پکک راست کردی تاخوید و استراتیجیت او بروزگاریا کردستانه بلاوی حجت ندت دست ترکا کو ترکیه دی بین افهم چونه ویرن کیف مرا ورن صدان ویدیو جندرمه ترکی گل پککی تایید صدان ویدیو پیش تایید افهم چونه کارن یعنی افروکشی صدان گوندت کردایت ماینه دست پککی دا باجل خلکی ورگیرن نال خلک چتا سر گوندت خو نال خلک زراعت خوب کرد نال خلک جارکادی بخو کرشو کوالی بخودان بکتن افهم مشکلات اجار یا مازنش بر هنده پککی یا لیستا تیروره دا هر مالا بارزان بود چو اتحاد اروپی پارلمان اتحاد اروپی داخواست کرد که پککی لیستا تیروره بینه دربه هر مالا بارزان بود داخواست پروسا آشتی کرد هر اصلاح الدین دمیرتاش بوهات هدف جناب سروکی گوته و هشتی کرسیت اینای رجب طیب اردوغان اعترافا قضیه کردی که جارا ایکی ترکیه ایکی جنعت کرد کردی های زمان کردی های هر ندگل حکومت دا جارا کردی که والله إعاز بوان الإمرالية نظام دف از بجم ناوي عبد الله وجلان هجاز خلتنا بنشكو من نفت ناوي يجي بظالم إعاز بوهات الويري كو نتشنت ناف حكومة دا نتنا جيب ريار دا جارا كي انتخابات هاتنا دوباره كرن حشتي كرسي كرنا بينجونا كرسي بروسا آشتية تيك دا صلاح الدين دميرتاشي صادو چلو 2 ساله هاتي حكوم كرن صادو چلو 2 ساله هر روزه کیسه که دیال یاسر تتبالا کردن و جاره کدی که او آودانی و خوشگذرانی وضع الباکور جی چه بوی همی تیک چوبه خلق همی توشی مال ویرانی کدیا اجار مازن بوش برنده
هیچی ویا که پککنینه نلوی پارچه و پارچه دیتره جبر هندش دروی پککش دروی بازنا پککه و تمی لعنیت سیاسی اگر راسته برنامه و استراتیجیت و هدف و برزگاری نتوی و نشتیمانی و پاراستنا کردستان و پاراستنا زمان کردی و آلای کردستان و سرود عراقی و شرف و نامیسا گل کرد و خلق کردستان هر چهار پارچه دویور و اف بابت و بها و قیامت ولات پارێزی استراتیژیەتە هەمیا ئەیک بیت هەمی پێک بە بۆی خەباتێ بکەن و ئەگە بە هەمی پێک بێت ئێگرتی بین ئێک ڕێز بین ئێک هەڵویست بوون ئەس باوەڕ ناکەم پەکێکە بشێتن ئاستەنگە ئەگە تەڕادایکێ بشێت ئاستەنگە چێکێکجی بەس ئەو ئاستەنگ دێت بچووک بن دێت کێم بن دێت سادە بن یعنی نوکە بەری خوب کێ روسیە ڕۆژئاوای کوردستانê 100 پەکێکە یەکبرینە شەڕی ئوکرانیا پێت کرد gelekî şwanayetî girtin ceşet Ukraynayê girtî wê Kurdî taxivin ez başûrê Kurdistan şermêl xwe dikem ez ê şermêl xwe dikem yani daru destpêvî wekî kompaniyekê pare bû vî şirket pare bi wanî şirket pare bi wanî şirket hiç tiştek bo yê xemnîne bi hende hemî kiryarê pekekî rîsva şermuzar dikin eger wisa jî neba lîsta tîrorê danet bû belê بله gelek spas şo êm ji aliyê me de pirs neman rastî lê ez dibêjim wan mêvanekî me ezîz tevlî me dibe ew jî berdevkê hêza me pêşmergê roj e şev baş silav rêz bixêr hatî mamoste şervan derekî berdevkê hêza me Kurdistanî te bixêr û silamet hat programa me kerem bin tu dixwaze çi ji me re bêje me îro xelek taybet li ser we çêkirbûn me xwest em jî xizmeta vê hêza xwe bikin kerem bike tu dixwaze çi bêjî kerem te guhdar dikin destpêkê bi navê Xwedayê mezin û dilovan ez we hemû silav dikim ji dil û can her we û temaşevanên we û mêhvanên qedirgiranî ku îro amade bûne vî programê hanê de silav dikim ji dil û can bi rastî min ji serî heta du mayîkê li we guhdar kir civatekî gelekî xweş bû civatekî gelekî zengîn bû dilê me gelekî xweş kir bi navê xwe û hevalê xwe li destpêkê spasiya we dikim her wiha spasiya Doktor Abdulhekîm Beşar, Mamosta İbrahim Birro, Endezyar û Mamosta Mahmûd Birro, her wiha mamosteyê qedirgiran Abdulaziz Muhsin Barzanî li ser va şîroveyên wayî qedirgiran û qedirbuha rastî ev buhayekî dana me wekû leşkerê roj ez dixwazim bes bi çend gotina vê bêjim ev cilê şan û şerefê کی جناب سروک المکرنا ام منداری وینا ام منداری وی بن حتی مرنه جبر کو پیشمرگاتی شاهنازیه ام خوازن گلی مجی دل و راحت به لسر همو زور و زحمتی ادا کار و خبات و تکوشین بردوامه معنویات مگله کی بلندن بلکی کار و خبات دو دریجی هبو بس ام دوی قناعت دنا ام بسر بکوین جبر کو ام خدان راستینا ام خدان حقینا جبر کو لپشتا ما سروکک هيا جيتيا مصطرا دنيا وعالم البرلنجي ويت ساكنه جبر کو ما براستي وكو وجديد سياسه مدار جلكي قدر بها هنا ما انسان جلكي جريداي فيديو زهنا بلكي هناك استانجي هنا تشيدبن لي ام بسر كفن وسركفتنجي ان شاء الله هر چقاسي زور وزحمت به و نزیک به ام دوی قناعت دانش بروی که وکو پیشمرگه ام گلکی به معنویاتن و ام گلکی کیف خوشن دیسا دوباره زور سپاسیا و دکم بمینن خیر و خوشیه از ببیجم گلک سپاس که شروان اجی دخوازم ام همو لبندوی دقاق ون بمیرانی درباس بنو وگرن روش آوای کردستان دوی باوریه ده جناب مقدم و دایک و جوان روجاوای کردستان و بگلو و ریحانه و یعنی پیشوازی بکن ادوی باوریه دم امجی تمنیت کن داموی روجا پیروز ببینن ان شاء الله دسته و حموی خوش به زور سپاس گلک سپاس شخوا از بدگرم میوانی خوا هر کی گوتنا داوی جوانا دبهیزم و از خلق خوا بداویت کم
شبا مامۆستا براهیم برۆ ئەس دەست پێت کەم مامۆستا گوتنا تەی داوی دخوازت چ بێژە کەرم بکەم لتە گوهدار بکەن تاویاوی برنامه ده زگلکی سپاسیاو و همو بجدارا دکم ای میوانجی و ای تماشا جد کرن از وی بحوریه دمه وی روحنایی درک هفلمه و افد روشا قامته دانه روشك مؤقته و اف هيزا ايرو هاتيه بناوي كردا يعني او دورگرتيه ولدجي تفقرا سياسي كردي ولدجي برجواندية ملتي كرد كاردكي حالك مؤقته و اف تاني هنكي جرنجاوي هبو جبوي خلقي وجبو اجنداتي خلقي و او مهماوي خلاص ببي و ملتي كرد نبي بحر بي از نخوازم هيفيه قلكي مزنجي چه بكم انه امي قاربن ولاتكي جدا ودوي مرحله دو اوكي تشتكي بكن امي دهندري سوري دي خدي رولك تايبت بن و رولك كردا هبه ديروك بشوند و ناگره و سرکفتن جو کرداره بی و سرکفتن جو پیشمرگاره بی اف پیشمرگی 10 ساله تعب و کدا گدیتنه او تعباوان ولو به فایده نره و د پیشروجه ده و او پاراستنا مافی ملت کرد کاربن د سوریا دموکرات ده مافی ملت کرد جیته ده بجیب به زور سپاس گلک سپاس مامۆستا محمود گوتنا تەی داوی ئەم ببهیزن تتخوازت چ بێژە کەرەنکە مامۆستا دەنگ تنە سپاسیا وا دکم سپاسیا روشن تیوی دکم کو اف درفت داما ام دنگی خو بگهینا پیشمرگه خوی قهرمان پارێزەری خاک و نیشتیمان کو جفر حتا ور تاک به تاکی و چاوی واز ماج دکم و از بزندی بونا و بدنا خل بروات طویلن براستی او نیکو ام خوشواره بچمینن ام خوش کثیر ناچمینن تن شهیدا و اواناجی او یکو زندی لسر عردینا ام دخوازنج دنیای تبیره بیجن تفگرا می سیاسی کیم زیده و راب سرلنگی خو و کاریزما یک سیاسی آوا که کردستان روج آوا و هم دبیجن اگر هندیا مهاتما غاندی هبه و افریقیا نلسون ماندیلا هبه و امریکیا جو بایدنک هبه ما جناب سروک برزانی های الپشتا میا ام آماده بن کاریزما خواهاکن و ممنت کسی نینا و گوینا بده جارات جه فرمیده گوتیا بجی کرد بجی کردستان بجی آلایا پیروز بجی پیشمرگه روج دوباره سلام و ریز بو حمود تماشاوانا مالا و آفر بله گلک سپاس از وگرم با دکتور حکیم گوتنا داویج ویجی ببهیزم دکتور نغمة رأي مامۆستا عەبدولعەزیز از دكتور طب ما رأي مامۆستا عەبدولعەزیز دیار میوانیم درکتن تمام از جنا خوا خلک خوا بداویت کم گلک سپاس جبوه گلک سپاس جبو کسی گلما تماشا کر دوباره ریز و سلام از بناوی خوا وک نوروز بیجو سپاسیا روشن تیویت کم و هر وها کوری چای کورمنج مامۆستا عنایت دیکوت کم ایرو آلی کار بو بمروک در هنر راسی دستی وی صاحب سلاو و ریز جبو هزا ما پیشمرگ روش پارزمانی خاک و نشتمان امی بمینن هر لپشتا هزا خوا اسپاسیا میوانی خود کم دکتور عبدالحکیم بشار هر وها مامۆستا ابراهیم برو هر وها سیاست مدار و اندزیار مامۆستا محمود برو شبا و ما خوش بمینن دخیر و خوشیده بجی کرد بجی کردستان هر و هر بجی پیشمرگ روش آوای کردستانی بمینن دخیر و خوشیده سلام
گل